عيد <applause> مبارك عيد مبارك عيد مبارك الحمد لله رب العالمين والصلاه والسلام على سيد المرسلين وقاتل النبيين وعلى اله واصحابه اجمعين اما بعد فقد قال الله تعالى في قرآن المجيد والقرآن الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فترة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله ذلك الدين القيم وقال تعالى في ايه اخرى ان المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر وقال رسول الله صلى الله عليه وسلم عن ابن عمر رضي الله تعالى عنه انه قال فرد رسول الله صلى الله عليه وسلم زكاه الفطر صام من ثمر او صام من شعير على العدل والحر والزكاه والانثى والصغير والكبير من المسلمين وامر بها ان تودي قبل خروج الناس الى الصلاه متفق عليه ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله على سيدنا ومولانا محمد وعلى اله واصحابه وسلم صلى الله على سيدنا ومولانا محمد و على اله وسلم بار بار لا بكماري هي كسبت ذات جمالي اسنت جميع الصالحين صلوا عليه و اله محترم محضر حاضرین کرام مصلیان اعزام مولا الله رب العالمين دربارے عمران অগণিত অসংখ্য শুক্রিয়া জ্ঞাপন করি যে মহান রবুল আলমিন আমাদেরকে সুদীর্ঘ একটি মাস ইয়াম সাধনা করার পর আল্লাহর নির্দেশে আল্লাহর আরেকটি হুকুম আমল করার জন্য ঈদের ময়দানে এসে দুই রেখা ওয়াজিব ঈদের নামাজ আদায় করার জন্য

যাকাত আদায় করার যাদের যাকাত দেওয়ার সামর্থ্য আছে তাদেরকে আল্লাহ যাকাত দেওয়ার তৌফিক দিয়েছেন মহান রব্বুল আলামিন যে মহান রব্বুল আলামিন আমাদেরকে এতগুলো নেক কাজ করার তৌফিক দিলেন এবং শেষ পর্যন্ত একটি পরিপূর্ণ মাস রোজা রাখার পরে আল্লাহর পক্ষ থেকে উপহার